اسان ڪو ايڏا بيستا آهيون. آهيون ڪو اسين ٿوڪا آهيون. ان ۾ ڪو شڪ آ بابا. يار بابا. يار بابا جا پٽ بس ڪر. ڀاڻيجا تنهنجا ٻئي پٽ گهر ويٺي اسان جي بيعزتي ڪيو ٿا وڃن. تون انهن کي سمجهائي ڇڏ. سمجهائي انهن کي ڳوٺ واپس موڪل. نه ته انهن ٻنهي سان مان اهڙو حشر ڪندس جو. تون انهن کي ڇا ڪندين؟ هان ٻڌاء. يار بابا تون ٻڌاء امان کي اسان انهن سان ڇا ڇا ٿا ڪري سگهون. مان انهن ٻنهي تارن جي روشني لوس ڪري بڪ ڪري موڪليندوسان انهي اڇي تاري ڏي. تون انهن کي ماري لاش ادا طرف موڪلي ڇڏ. مان توکي ڪونه روڪيندس. اڇا ته معنيٰ تون چئلينج وٺي ٿي ڪرين رونڊي کي پوء اکين سان ڏسجانء ته مان انهن ٻنهي جا لاش ڪيئن ٿو موڪليان. يار بابا هو اسان کان ڏاڍا آهن اسان انهن کي ڪٿي ماري سگهنداسين هان. ٺيڪ آ مان توهان جي ڳالهه مڃي ۽ مون کي مڃڻي پوندي. هاڻي مان وڃان ٿو انهن ٻنهي کي مان پرچائي ريجهائي هتي وٺي ٿو اچان. تون چانهه تيار ڪري رک، پوء هنن کي انهي چانهه ۾ زهر ملائي ڏي، ڪيان ٿو پورو. يار بابا اها ڳالهه ڀلي ڪئي اٿئي، زهر واري. هونء به زهر يڪو پيو آ، ڪٿي ڊيٽ ايڪسپائر ته ڪانه ٿيو آ. ڇا؟ توهان سچ ۾ ان کي زهر ڏيندو؟ ها نه دادلي، مان انهن کي کاڌي ۾ زهر ملائي ڪندوسان پورو. جيڪو انهن ٻنهي جهڙن مون کي بيعزتو ڪيو آهي، تذليل ڪيو آهي، انهن کي مان ڪڏهن به بخش ڪونه ڪندس. انهن ٻنهي تارن جا ان اڇي تاري ڏي لاش موڪليندس بڪ ڪري. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.